باز هم درود، باز هم سلام، باز هم سپاس. شاهرخ مهمانی ما است، سراینده بسیار نامدار و ممتاز در تمام دنیا مشهور شده است و تمام شبکه‌های تلویزیونی، شبکه‌های رادیویی، وسایل اخبار عمومی جهانی توجه کردند به شاهرخ، به هنر شاهرخ و از او همیشه درخواست میکردند که بیاید مصاحبه بدهد، در برنامه‌های آنها اشتراک کند. و امروز شنونده‌های عزیز و گرامی قدر، رفیقانی عزیز، شاهرخ یونوسف، اپرا سرای جوان تاجیک، مهمان برنامه دوربین در آسیا پلیس است. سلام شاهرخ جان. سلام علیکم همه شنونده‌های عزیز. بسیار خوشحالم که امروز با شما هستم و شما را نیز تشکر میگم برای دعوت به افیر امروزه. ما شاهرخ مستقیم نشر میشویم و شنونده های ما عین زمان میتوانند زنگ بزنند با تلفن 44 6 107 107 یا اینکه با وایبر ما سوالهای خود را نسبت فعالیت شما، درخواست خود را نسبت کارهای جدی شما پیشنهاد کنند با وایبر 88400107. ولی من در اول میخوام که شما یگان پارچه را از یگان آریای بسیار مشهور جهانی زنده زمزمه بکنید که تب مردم بریده شود. میخوام یک از آریای از اپرای توراندوت پوچینی یک 4 مصرع زمزمه بسیار خوب می شود. Nessun dorma, tu pure o principessa, nella tua fredda stanza, guardi le stelle che tremano d'amore e di speranza. این خرسک ها به خاطر شاهرخ، خرسک ها فقط خرسک های الکترونی نبودند، خرسک زنده. بخا نظربایف همکار ما خرسک زنده رو این زمان تقدیم کرد، تشکر بخا. و یادتان باشد شاهرخ یونوسف ماه مارت سال 2020 در شهر میلان ایتالیا در وقت پاندемія که در شهرها آدم رو حتی نمیشد ببینی، با بالکن بر اومد اپرا سرای توجه همه رو جلب کرد و جهانیون با هنر اپرا سرای شاهرخ توجه کردند. شاهرخ جان باری دیگر خوش آمدید و من میخوام که شما رو درباره خودتون حرف بزنید. در کجا به وای رسیدید؟ در کجا تحصیل کردید؟ چگونه به ایتالیا رفتید؟ تشکر. من زاده کنیمودوم هستم، در شهر کنیمودوم تولد شدم. حالا 22 سال دارم و سرودخوانی را از آوان خردسالی از سن سال 6 سالگی 7 سالگی سر کردم. با یاری خانواده، با یاری شادروان بابایم که در من همین استعداد را دید. در خاندان شما صنعتکار هست؟ نه، یگان نفر. پدر مادر نفر نیست. پدر مادر حقوق شناس هستند. حقوق شناس. بابا چی؟ گفتید که بابایتون به شما کمک میکرد. بابایتون چی کاره بود؟ بابای من غفور علیف نماینده پارلمانی تاجیکستان بود. سیاستمدار. بله. سیاستمدار و صاحبکار بود. صاحبکار در شهر کنیمودوم کابینت کانسروی رو رهبری میکرد. بله. یعنی آنها هنری اپرا سرای را در دل شما بیدار کردند؟ اول من چی بودن اپرا رو نمیدونستم، راستی گپ. سرودهای خلقی میخوندم، سرودهای اکادمی ای تاجیکی با مانند رسولیکای من. خلقی میخوندید؟ برای من جالب است. اگر من حاضر از شما تکلیف کنم که یک پارچه ترانه خلقی بخونید، من فکر میکنم که استادان صنعت اکادمی که اگر مرا پیدا کنند به دور میکشند. برای چی؟ اولین قدم های من با همین سرودها چی میکرد؟ کدام سرود بود؟ چین. بله، چین بود. کورتای اطلس بود، مادر بود، وطن بود. بسیارتر سرودهای وطن دوستانه. نه، اولینش یادتون هست؟ اولینش این در نزد مثلا تماشابین.
бале дар мактаб ё ин ки намедонам дар ягон чорабинӣ. аввалин суруд ин дар озмуни донак буд дар шаҳри хуҷанд ки бо оркестри камеравӣ сароида будам. кадом таронаро? суруди намерафти ту аз ёдам. чӣ гуна садо медиҳад? як порчаашро метавонед замзама бикунед? қариб ними ҷаҳон дидам, рухи пиру ҷавон дидам, гулоби равон дидам, ҷамоли дилбарон дидам. офарин офарин. من کفکوبی میکنم و فکر میکنم که مخلصان شما نیست شنونده های رادیو آزیا پلوس این زمان کفکوبی میکنند برای شما. خاطرتون میکنیم یونوس شاهرخ یونوسوف مهمانی برنامه دوربین است و به عرض شما میرسونیم که ماه مارس سال 2020 هنگامی که پاندمی کووید جهان را فرا گرفت شهرها خالی شدند، جاده‌ها و خیابان‌ها خالی شدند، پشه پر نمیزد، آدمان از وحشت کووید به کوچه نمیبرآمدند. از بالکن شاهرخ در شهر میلان ایتالیا بیرون برآمده اپرا سراید و جهان را تسخیر کرد. خب رفت سحر بیدار شد که الکی در تمام دنیا مشهور شده است. تمام تلویزیون‌های جهانی توجه کردند به هنر اپرا سرایی شاهرخ و ما هم افتخار کردیم که شاهرخ تاجیک است. رفیقان مهمون داریم در آزیا پلوس. مهمونی ما اپرا سرای جوان شاهرخ یونوسوف است و میگذاریم به سوال ها. شاهرخ جان اینجا شنونده های ما سوال میدهند چی او را وادار کرد که در بالکن سرود سراید؟ یعنی همان حادثه را در نظر دارند ماه مارس سال 2020 را. بله در ایتالیا همون روزها خیلی که میدونید بسیار روزهای وزنین بود چون که اولین ها شده در ایتالیا همین خروج کرونا ویروس در ایتالیا شد. بله و قربانیان زیادی بر جا گذاشت. اون روزهایی بودند که با ماشین های حربی همین به هلاکت آدمانی که به هلاکت رسیدن میبردن دفن میکردن. بله و آدمان در خانه میشتن بسیار مشکل بود برای همه و در ایتالیا تصمیم گرفتن که یک فلش موب در شبکه اینترنت فلش موب کنم و با بالکن های خود برآمده کی چیز میتواند مثلا سرود میخوندند با هم دیگر صحبت میکردند شعر میخوندند. بله حتی در روزهای اخیر نیز در بالکن دیسکوتک هم چی کردن راست کردن. بله بسیار معروف شد در اینترنت. یعنی فلش موبی بالکونی. بله بله و شاهرخی بالکونی. من یعنی سبب اساسی در بالکن ترانه سراییدن شما این کارانتین بود. بله تا روزهای اخیر من این فلش موب رو در اینترنت میدیدم و خودم جرئت نمیکردم برآمده خواندن رو و از همسایه‌ها نیست یگان آواز شنیده نمیشد از بالکن و بسیار هراس میکردم میترسیدم اول و روز اخیر یک 10 دقیقه پیش از تمام شوی همون روز ساعت 6 میبرآمدن همه من تصمیم گرفتم که ساعت 6 بگو بله تصمیم گرفتم که یک بار برآمده خونم کنی چه خیلی میشود چون که یگان همسایه ها رو نمیدونیم همه با کار خود آواره با خانیش آواره هیچ کس نمیشناخت. من یادم هست که در تاجیکستان نیز شروع ولوله با پخیست و گفتند که یک بچه تاجیک در شهر میلان ایتالیا از بالکن برآمده در همون شب و روزی که آدمان به کوچه نمی برآمدند اپرا سراییده است و جهانیان برای او کفکوبی کردند. همایون همسایه های شما در شهر میلان کفکوبی کردند یادم هست. بله کفکوبی کردند با من شنو شدن با واسطه اینترنت و با واسطه بالکن شنو شدن. حتی اون شخصانی که بودن در سن و سال کلانتر من رو فهمیدن که من در خانه خودم هستم با من خوراک هم حتی تیار میکردن. میتوانید همون پارچه سرود رو پارچه سرودی رو که در بالکن در شهر میلان در وقت کارانتین خونده بودید؟ بله میخوام باز چیز رو اضافه کنم که اونقدر مشهور گردید که حتی فکر میکنم که من شاید اپرا سرا باشم یا نمیدونم حافظی بالکن باشم. و واقعا در یک شب شما نامدار شدید. پیش از این من در بسیار صحنه های دنیا حتی در صحنه های جمهوریوی در ایتالیا و در امریکا در صحنه های کلان سرود خوانده بودم لیکن در اینترنت اینقدر هم مشهور نگشته بود. دیدید قدرت اینترنت رو قدرت شبکه های اجتماعی رو دیدید که تا کدام حد مقتدرند که در یک شب شما رو مشهور کردند. و همون پارچه سرود رو بسرایید.
Che bella cosa una giornata sole, un'aria serena dopo una tempesta, per l'aria fresca pare già una festa. Che bella cosa una giornata sole. Mana tu sole, più bello in me, oh sole mio, stare fronte a te, oh sole mio, stan fronte a te, stan fronte a te. جالب و واقعا هم سرایدن سرود در ژانر آوازخوانی اکادمیکی این کاری آسان نیست. از عهده این کار فقط نفر میبراید که واقعا در حنجره‌اش ذخیره زیادی آواز دارد و هنری طبیعی دارد. هنری اکادمیکی همه ما و شما میدونیم که چی هنری که نباشد، رقصی اکادمیکی است، سرودخوانی اکادمیکی است، نوازندگی اکادمیکی است، خیلی دشوار است. در خط علاقه براحت شکرزاده هنرپیشه نامداری کشور است پیوست میشویم. الو. باز یک بار دیگر سلام به شما جان و شوخر جان. سلام عزیزم. سلام علیکم. دوامی گپم چنین بود که ما شما را همان دورانی نورسیتان که در صحنه ها در آزمون دونک در تئاتر کمال خوجندی که اینجا برآمد کرده بودید بسیار دیده بودم و خوشنودم از آن که امروز اکنون آواز نورسانه و آواز مردانه جوانی که توانسته است با آواز زیبای مرحله دارش تمام دنیا جهان را تسخیر کرده است و باور کنید مایه افتخار همه ما تاجیکان هم هست که امروز یک جوانی که در خانه بادام در یک گوشه از باد و هوای زیبای تاجیکستان نفس گرفته است، لیکن امروز با زبان غر اینقدر زیبا، اینقدر شیوا، اینقدر دلچسب حافظی میکند، سرود میسرد. بله. وقتی آواز شوخر جان را شنیدم به خود گفتم که ببینید که صنعت اصلا زبان برای زبان احتیاج ندارد، یعنی که صمیمانه که صادقانه که میسرای به همه دلها راه مییابد. امروز که با زبان ایتالیایی شاهرخ خان باور کنید با اعضای بدن من مرغک دوید. تشکر برات. احساساتی بود برای من که گفتم که صنعت اینقدر قدرتی بالا دارد که میتواند همگان را نابسته از گوناگون زبانی و گوناگون ملتی با هم آورد، یعنی که متحد سازد. و امروز متحدگری همین زبان ها و ملت ها در این زمان شاهرخ جان ما است و خیلی دوست دارم شاهرخ جان. خداوند کند که همون استعداد خداوندی که خداوند برایت داده است تا آخری عمر توانی که همه رو متحد سازی. تشکر زیاد معلمه عزیز برای سخنهای خیلی دلچسب. تشکر زیاد. من از آینده این حرکت میکنم. می نداریم از شما براحت بانو. سپاس. سلامت باشید. و بازم یک چیز گفتنی هستم که حاضر که بعد از کووید دلهای آدمان پر از غم است، پر از آرمان است. امروز خواندن چنین یک بلبله که در باغ آرمان ها و در باغ غم و آرمان های انسان ها فکر میکنم که باز هم یک مرهم است به دل ها. بله درست میگوید. تشکر. سپاس میگوییم به براحت و این لحظه ها دوستان عزیز در تقویت سخنهای براحت همین رو میگویم که واقعا صنعت سرحد شکن است. همه سرحد ها را عبور میکند و میرود به دوردست دنیا. اینجا باز یک سوال دیگر است شاهرخ جان، میپرسند که این بچه کنی بادامی در ایتالیا چیکار میکند؟ میخواند، تحصیل میکند، کار میکند؟ بعد از ختم مکتب بین‌المللی شهر دوشنبه با سپارش بواسطه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم جناب اولی امامعلی رحمان
маро ба шаҳри Милани Италия фиристоданд барои таҳсил дар яке аз беҳтарин ҳам гӯем хато намекунем консерваторияҳои дунё ки ватани ҳамин опера ҳаст. Опера дар ҳамон ҷо таваллуд шудааст. Аслан ватани опера ин Венеция, Италия ва ҳамон минтақа аст. Баъд чӣ шуд? Таҳсил кардед унҷо? Бале, 4 сол аст ки ман дар он ҷо таҳсил карда истодам. дар ин рӯзҳо бояд хатм намоям дараҷаи бакалавриатро дар консерваторияи Милан ва хониши худро дар дараҷаи магистрӣ низ идома дода истодам. Беҳтарин. дар консерваторияи мо солҳои гузашта дар бисёр консертҳои симфонӣ дар толори калони консерватория ба номи Верди ва толори симфонии шаҳри Милан ки зиёда аз 1500 ҷои нишаст дорад ва маъруф ҳаст дар дунё, чандин консертҳоро гузоштем ва моҳи октябри гуфтани ҳастам ки моҳи октябри соли гузашта ман бояд дар операи Богема дар шаҳри Милан дебют мекардам дар саҳнаи операи Калон, вале аз ҳисоби хуруҷи коронавирус, аз ҳисоби карантин афсуски чӣ кардан ман кардам. Хуб, инҷо як саволи дигар аст. Аз номи Амиршо. Вопрос Шохруху Юнусову. Когда вы собираетесь записать новые оперы и арии, и где их найти? Шумо метавонед ба забони тоҷикӣ ҷавоб бидед. Яъне сурудҳои шуморо аз куҷо пайдо кунанд, он арияҳои операвиро? Ташаккур, Амиршо. сурудҳои арияҳоро ман бисёртар бо овози зинда дар театр мехонам. барои ҳамин дарёфти арияҳо душвор аст. записи арияҳо душвор аст, вале сабташ нест. Сабташ нест. Сабти видеои ҳаст. Видеои дар куҷо аст? Ақалла мегӯед видеояш. Дар сомонаи интернет ҳаст, дар YouTube ҳаст. Дар YouTube чӣ бинависанд дар YouTube ки пайдо мекунанд? Шохрух Юнусов нависанд, ҳамае ки чӣ видеоҳои ман ҳаст дар YouTube. Шохрух Юнусов бинависанд, пайдо мешавад. Бале. Бо ҳуруфи лотинӣ ё ин ки бо ҳуруфи кириллик? Русӣ? Фарқ надорад. Дар он ҷо ҳамун дуэте ки мо бо як ҳамкурсам хонда будем дар... Як занги телефонӣ аст Шохрух ҷон, бахшиш. Алло. Алло, ассалому алайкум. Ва алайкум барсалом. ман Гулҷаҳон ҳастам аз шаҳри Душанбе. Марҳамат, ба Шохрух ҷони мо чӣ савол доред шумо? аввалан ки миннатпазирӣ кунам барои Шохрух. Марҳамат. доред. хурсанд шудам, ман операро мепазирам ва мехоҳам ки савол ҷамъ аз операҳои ҷаҳон ки ҳоро мешиносед ва бо онҳо ҳам суҳбат ҳастед. барори кор ба шумо муваффақият мехоҳам. ташаккур, сипоси зиёд бар шумо. Гулҷаҳон савол дод ки аз операсароёни машҳури ҷаҳонӣ киро мешиносед? дар муддати хониши ман дар Италия ман бо бисёр ҳофизони шинохтае ки дар дунёи опера қарор доранд шиносоӣ пайдо кардам. аз ҷумла дар Италия ман пеш аз омадан ба Тоҷикистон бо ҳофизони машҳуртарин Анна Нетребко ва Юсиф Эвазов дар шаҳри Неаполь ва Рим вохӯрда будам. онҳо овози манро шуниданд, ба сину соли ҷавони ман ҳайрат оварданд, гуфтанд ки ояндаи бисёр хуб дорам ва ба консертҳояшон дар ин шаҳрҳо маро даъват карда буданд. мо бо ҳам шита хеле суханҳои хуб, як суҳбати нағз доштем ва ҳоло низ дар ба воситаи шабакаҳои интернетӣ робита доред, гуфтугӯ мекунед. Як шунавандаи мо аз Федератсияи Русия менависад тавассути Вайбер ва Шохрух ҷон, моро дар Федератсияи Русия ва дар ҳама гӯшаҳои дунё ба воситаи интернет тариқи онлайн гӯш мекунанд радиои Азия Плюсро. ба фикрам далер аст ин шунавандаи мо ҳамеша барномаҳои радиои Азия Плюсро гӯш мекунад. далер менависад: салом арз мекунам ба Шохрух Юнусов, ба шумо муваффақият ва дар қуллаҳои баланд нур афшонӣ карданро таманно дорам. ба шумо сиҳатӣ, умри дароз ва хонаи обод хоҳонам. шумо муаррифгари миллати тоҷик дар ҷаҳон ҳастед. як ҷаҳон сипос. ташаккур барои суханҳои. хайр, ин боз як саволи дигар аст инҷо аз ҷониби ҷони.
جونی سلام علیکم من اکمل از شهر مسکو سوال با شاهرخ جان همه ما میدونیم که شاهرخ جان به تمام گوشه و کنار دنیا رفته سربلندانه برآمد کرده است و مخلصانی بسیار دارد همیشه میفخریم که تاجیکستان چنین استعداد و سراینده بهترین دارد بسیار آوازه شده بود که هنرنمایی شاهرخ جان رو پرزیدنت ایتالیا سرجو ماتارلا دیده بهای خیلی هم بلند داده بود شاهرخ جان رو به نزد خود دعوت کرده است با اودینسیا میخواستم شنیدن که این واخوری عملی گردید یا نه این حقیقت بود یا نه بله در یکی از کنسرت ها سال گذشته در تالاری کنسرواتوری ما پرزیدنت جمهوری ایتالیا نیز شرکت ورزید و بهای بلند داد چون که ما با ارکستر زنده با صدای زنده بیگان میکروفون و دیگر شما پرزیدنت ایتالیا رو دیدید بله چند قدم دور بود فاصله میانی شما اگر خطا یک 10 متر این هم در شب روزی پاندمیه نه پیش از یک ماه پیش از پاندمی شاهرخ جان برمیگردیم با سوال‌هایی که توسط وایبر به ما آمدند اینجا دیلورام یکی از شنونده‌های بسیار گرامی قدر ما می‌نویسد سلام با شاهرخ سلام می‌دهد دیلورام بر شما آیا شما صفحه اینستاگرام دارید میپرسد دیلورام و نوشته است پارچه از اپرای دوست داشته اتون یا اینکه پارچه از سرود محبت رو سراید این تکلیف دیلورام است تشکر بله دارم در اینستاگرام صفحه خود رو دارم که نامش شاهرخ یونوسوف است همش پیوست با حرفای لاتینی شاهرخ آی یو یونوسوف اول حرفی آی بعد یو بله شاهرخ یونوسوف خوب پیوست شوید ما رو پیگیری کنید در اینستاگرام در فیسبوک و سرودی محبت این سرودی معروفی محبت است که همگان میدونن چهار میسره برای شما برای دیلورام و برای کلی شنونده های آزیا پلوس محبت آمد و عالم دیگر شد محبت آمد و عالم دیگر شد گلی باغ بهار جلوگر شد گلی باغ بهار جلوگر شد موجی دریا چشمی دلها عمری انسان جان محبت موجی دریا چشمی دلها عمری انسان جان محبت این قرصک ها برای شاهرخ از جانب کل مخلصان کل دوستداران صنعت سرایندگی اکادمیکی باری دیگر میگویم که خیلی دشوار است و صنعت سرایندگی اکادمیکی این شاه هنر محسوب می شود یعنی در جای اول می ایستد و هر کس از عهده سرودن ترانه های اکادمیکی نمی باید اینجا باز می نویسند یوسف سعیدов یکی از شنونده های همیشگی رادیو آزیا پلوس سوال خود را ارسال کرده است یوسف سعیدов می نویسد سلام ارزو سلام شاهرخ میخواستم یک سرودی تاجیکی رو به طور زنده اجرا کنید حالا همین سرودی محبت به طور زنده بود یوسف جان و در دوامی برنامه ما حتما خواهش شما رو به اینوبت میگیریم و هنوز باز یک ساعت دیگر در پیش است در دوام یک ساعت شاهرخ چند پارچه دیگر ترانه‌اش رو تقدیم میکند و شاهرخ جان بگوید که شما برگشتید در این شب و روزی که راههای هوایی بسته بودند همه جا کرانتین بود شما چگونه به تاجیکستان آمدید از ایتالیا از بس که همه درس‌های ما با واسطه اینترنت یعنی آنلاین شروع می شدند ماهی آگوست و سپتامبر تمام امتحان‌های خود رو سپاریده بله با واسطه ریس‌های چارتری با تاجیکستان برگشتم چون که در ایتالیا در مدتی 3-4 ماه در خانه نشسته بودم خطسیرهای چارتری ارزش چیپتاش خیلی گران است با چی مقدار چیپتا خریدید یعنی نرخ چیپتا چند بود حالا گفتن نمیتونم ولی تقریبا 2-3 مرتبه زیادتر از چیپتاهای عادی یعنی تقریبا $1000 هم مبلغ داشتید
آخرین مبلغ رو با چیپتا خریدم. آخرین مبلغ رو چیپتا خریدید و با دست خالی آمدید؟ نه من یکم با تاجیکستان با دست خالی نمیام. خیر قبلا توفه ها رو شما خریده بودید؟ بله بله. با کی توفه خریدید؟ با مادر، با دخترکی دوست داشته اتون، با کی؟ با اعضای خانواده، با مادر، پدر، بله با دوستان، یارو دوستان. همین زیر مفهومی یارو دوستان چیزی رو اسرار نیهان است. با کدوم دخترک شما توفه آوردید از ایتالیا؟ فقط دوستان. یعنی این حیات شخصی شما است و درباره این در این مسئله حرف زدن نمیخواهید، درباره عشق و عاشقی؟ بگذار در آینده. در آینده. حالا وقتش نیست. حالا وقتش نیست. ولی با عرضی همه شما میرسانیم که شاهرخ یونوسف در شب روزی که جهان رو وحشت پاندمی کووید فرا گرفته بود در یک فلش موب ایتالیایی اشتراک کرد که همه مردم میبرآمدند، سرود میخوندند و در همون شب روز از بالکن برآمده شاهرخ یک اپرای ایتالیایی رو زمزمه کرد. همه کفکوبی کردند همسایه هایش از بالکن ها و صبح دیگر خیست که در جهان علاقه معروف شده است. شاهرخ بگوید که کدام رسانه ها در ایتالیا توجه کردند به همین کار شما که از بالکن برآمده سرود خوندید؟ کدام تلویزیون ها آمدند به نزد شما برای گرفتن مصاحبه؟ اولا در شبکه‌های اینترنت که بسیار شبکه‌های اجتماعی دارند، مثلا یکم کانال ایتالیا رای که نام دارد در خبر سرخط خبرهای خودش اعلان کرد، نشان دادن در تلویزیون های ایتالیا و بسیار دوستان از امریکا نیز، از امریکا، از گرمانیا و چخیا و روسیه نیز در سرخط خبرها ویدیوهای مرا روان کردن به من و فکر میکنم که زیاده از 15-20 میلیون انسان این چیز رو تماشا کردن. یعنی روزنامه‌نگاران توجه کردند؟ بله بله، روزنامه‌نگاران از جمله از تاجیکستان نیز هر روز با من پیوست میشدند، از حال من حالپرسی میکردند. شما با زبان انگلیسی حرف میزدید یا اینکه با دیگر زبان؟ با ایتالیایی رو یاد گرفتید؟ بله. حالا من بونجورنو. حالا من 6 زبان میدونم. اوه شما پالیگلوت هستید. یعنی اگر آدم 5 زبان رو بدوند علاقه پالیگلوت می شود. شما که 6 زبان رو میدونید، کدام زبان ها؟ مختلف زبان رو بسیار دوست میدارم، شوق دارم. زبان های تاجیکی، روسی. خیر تاجیکی، روسی معلوم است علاقه. با ترکی مثلا سلام علیکم دوستانی عزیز چی می شود؟ سلام علیکم değerli dostlar. من شاهرخ هستم، سراینده‌ام. Benim adım Şoru. Ben şarkıcıyım. Şarkı söylüyorum. شاهرخ ایستید. یک چیز دیگه یادم اومد. من یک عکس شما رو دیدم در فضای اینترنتی پخش شده بود. من نمیدونم شما این رو در صفحه خودتون گذاشته بودید، در اینستاگرامتون بود. شما با رجب طیب اردوغان در یک عکس پدید آمده بودید. این چه حادثه بود؟ مرا با المپیادای بسیار کلان دعوت کرده بودن از طرف تاجیکستان، از طرف مکتب‌های ترکی و من در بین زیاده از 130 دولت در همون کنسرتی که همون عکس رو دیدید صاحب 3 مدال طلا گردیدم در 3 نومیناسیون. آفرین. و در آخر در کنسرت آخران پرزیدنت دولت ترکیه رجب طیب اردوغان نیست شما رو آغوش کشیده بود در آن عکس. در آخر من سرود آخرین رو سراییده بودم و پشیمان اومد و همه کسا در صحنه بوده. زبانی ترکی رو میدونید گفتید؟ باز کدام زبان ها؟ انگلیسی 4، ایتالیایی 5 و نمیسی رو من در کرانتین کم آلمانی زبانی نمیسی 6. بهترین. خب اکنون با زبانی نمیسی بیاید تجربه میکنیم. سلام علیکم. Guten Tag. Ich bin Şoruch. Ich bin Şoruch. Nicht verstehen. Deutsch. من کم میفهمم، نمیدونم. با انگلیسی خیر اکنون معلوم است که شما حرف میزنید. با انگلیسی آزاد حرف میزنید. بله. زبانی درس های شما در ایتالیا چگونه است؟ ایتالیایی یا انگلیسی؟ در کنسرواتوار ما قریب که همه درسمون با زبان ایتالیایی هست. ایتالیایی است. بغیر از این ما زبان‌های دیگری اروپایی رو نیز می‌آموزیم، با مانند آلمانی، فرانسوی، اسپانی. Vous parlez français? Comment vous appelez-vous?
ман фақат тарзи талаффузашро медонам французо ва ҳоло вақт нашуд дар оянда чӣ дорам мақсад доранд. Très bien, merci beaucoup. Shohrukhjon, президенти Туркия Раджаб Таyyip Эрдоғон ба шумо чӣ гуфт? баъд аз консерт ба ман пешниҳод кард ки вақте ки ман мактабро хатм мекунам тамоми дарҳои университетҳои Туркиё барои ту кушодааст. Нарафтед шумо? Итолиёро интихоб кардед? Итолиёро интихоб кардам. Кадом таронаро хондед онҷо дар назди Раджаб Таyyip Эрдоғон? Бо забони туркӣ ба фикрам хондед? Бале. Чӣ буд? дар суперфинал ман як попуриро иҷро кардам ки ба як порчашро бисароед. Akşam oldu, hüzünlendim ben yine. Hasret kaldım gözlerinin rengine. Hasret kaldım gözlerinin rengine. Qayd kardani hastam ki Teşekkürler. Çok güzel. Qayd kardani hastam ki man in surudҳои туркиро бо устодам ки дар Хуҷанд будан дар вақти хурдсолӣ Майсара Муъмин ва дигар устодоне ки ба ман сабақ меомӯхтанд дар муддати бисёр кӯтоҳ дар мобайни 2-3 моҳ бисёр зиёда аз 10-12 сурудҳои туркӣ омӯхта будам. Хуб, инҷо боз менависанд дар Viber ва шумо савол пешниҳод карданд. Салом Шоҳрухҷон, Анвар яке аз шунавандаҳои мо навиштааст. Баромадатонро дар шоҳигарии Монако дидаем. Дар он ҷо шумо чӣ кор мекардед? Ва ҳамчунин Анвар хоҳиш кардааст мумкин аст порчае аз операи номдори Тоска бисароед. Тоска номи қаҳрамони ҳамон опера аст, номи духтарак. Анвар хоҳиш кардааст ки як порча аз операи номдори Тоска бисароед ва ҳамчунин бигӯед ки дар шоҳигарии Монако чӣ кор мекардед? дар шоҳигарии Монако моро соли гузашта, соли 2019, 2 сол қабл, ба рӯзи охири Формулаи 1 дар Монако ба гала консерт даъват кардам ки манам дар онҷо 2-3 сурудро барои пилотҳои Формула 1 ва дар онҳо бисёр чеҳраҳои шинохта буданд, аз ҷумла футболбозони машҳур ба монанди Сеск Фабригас. Сарнишинони ҳамон вай буданд дар Формула 1. Сарнишинони ҳамон мошинҳо. Бале. Луис Хэмилтон буд, баъд Леклерк буд ки пилоти Феррари аст. аз ҳамин ҷумла одамон. Дар Италия кадом операсароён ва кадом шахсиятҳои машҳурро шумо дидед бо чашми худ? Мансарат Кабалеро дидед? Ягон бор аз пеш. Афсус надидам, чунки як сол қабл вафот карда буд ва дар солҳои охир суруд намехонд. Шумо дар вақти зинда будани Мансарат Кабале набудед дар Италия? Ман ба театри Ла Скала бисёр меравам барои гӯш кардани операҳо, барое ки мо барои талабаҳои консерватория бисёр нархҳои муфида ҳаст. Ла Скала ҷои таърихӣ аст, дар он ҷо баромад кардаед ё не? Не, ҳоло накарда. Онҷо хайр, ин орзуи шумо аст. Бале. Онҷо аз ҳама як нуқтае ки аз он болотар дигар нуқта нест, ин саҳнаи театри Ла Скала. Аз сарояндаҳои эстрадӣ ягон касро надидед дар Итолиё, масалан Рамазотти ё ин ки дигарҳоро? Бале, ба ман таклиф намудам ки вақте ки ман бармегардам бо сарояндаи машҳури Италия Андреа Бочелли шиносоӣ мекунам ва мумкин ки медонад мумкин бошад бо ӯ як дуэт низ тайёр мекунем. Дар нақша аст. Сарояндаи маъруфи опера Пласидо Доминго, мо як сурат дорем хати он кас. Ман бисёр дар театри Ла Скала бисёр хушҳол шудам. Орзу мекардам ки он касро дар саҳнаи Ла Скала бинам ва ин ба ман муяссар шуд. Бисёр хуб ва дар
италия мубодилоти асъораш чӣ гуна аст, яъне бо кадом пул шумо харид мекунед? чӣ ном дорад пули итолиё? евро аст. евро аст. евро. хеле хуб. маош мегирифтед, яъне идрор пулӣ мегирифтед ба қавли стипендия? бале, стипендияи президенти ҷумҳурии тоҷикистон бо барномаи дурахшандагон ки тамоми хониши манро маблағи хонишро медодам ва аз ҷумла стипендия низ масалан як моҳ чӣ қадар мегирифтед агар бо евро ҳисоб кунем? чанд евро ҷудо мекардан барои шумо, барои будубош ва зиндагии як моҳаи шумо? бале, хониши солонаи ман ин қариб 5000 евро буд ва иловатан ба ҳамин стипендияи ҳар моҳа ба миқдори 100 евро низ ҷудо мешуд. ҳар моҳа. онҷо дар куҷо меистодед? ягон хобгоҳ буд, бепул буд, ройгон буд, ё ин ки ягон маблағ медодед барои зиндагӣ кардан? дар шаҳри Милан зиндагӣ бисёр қимат аст ва консерватори мо ҳоло хобгоҳи худро надорад. ман иҷора мегирифтам бо ҳамроҳи дӯстон, хонаро иҷора мегирифтем ва дар он хона зиндагӣ мекардем. ва як чиз дигар, чун гуфтед зиндагӣ қимат аст, як савол мехоҳам пешкаш кунам ва дар доираи ҳамин савол мо муқаррар кунем ки то кадом андоза қимат аст. масалан, як питса чӣ арзиш дорад, чанд сум аст дар италия, ки италия худ ватани питса аст? бале, питса нисбатан арзон аст. чанд? масалан, як питсае ки 7 евро аст, 10 евро аст. 7 евро чӣ қадар? масалан, дар 7 евро як кас агар питса бихарад, 2 нафар метавонанд онро бихӯранду сер бикунанд? як нафар. 7 евро як питса. проблема дар он аст ки ту наметавонӣ ҳар рӯз питса хӯрӣ ё паста хӯрӣ. хӯрокҳои асосии итолиёвиҳоро номбар мекунем. питса дар хона бисёр хӯрокҳои тоҷикиро мепухтам, хусусан дар карантин. ман оши паловро ёд гирифтам. ба дӯстони италиявӣ бисёр маъқул шуд. аз Япония буданд дӯстон, ба онҳо низ бисёр маъқул шуд. шӯрборо метавонам ҳаракат мекунам, худам ҳам ёд мекунам, тоҷикистон хӯрокҳои худамро ёд мекунам. ва саволро пешкаш мекунем. шоҳрухҷон, як нафар аз шунавандаҳои мо Мадина менависад: салому алейкум, мо хеле хушҳолем ва фахр карда истодаем ки ҳамин хел писарбачаи тоҷик номи Тоҷикистону тоҷиконро дар тамоми ҷаҳон номбардор баланд мебардорад ва хеле мехостем ки фарзандони мо низ ҳамин хел номи Тоҷикистонро дар ҷаҳон баланд бардоранд. шоҳрухҷон, ба шумо раҳмат ба ин меҳнат ва ҳаваси шумо. ин савол нест, аллакай таманниёт аст. ташаккури зиёд. ба имрӯз дар муддати 2 соат барои ман хеле суханҳои нарм ба ҳамаи шумо ташаккур мекунам ва гуфтани ҳастам ки ман худамро хеле як инсони хуштоле ҳис мекунам, яъне бо италиянӣ гӯям фортунато, ба бахт, чунки аз овони хурдсолӣ сар карда дар иҳотаи ман хеле инсонҳои хуб буданд ва бедастгирии онҳо ман фикр намекунам ки як ними ҳамин дастовардҳоам чӣ кунам. аз ҳамин бобоҳоям сар карда, падару модарам ки вақти худро дариғ намедоштам, аз дасти мани хурдсол меқапиданд, мебурданд. таваҷҷӯҳи пешвои миллат ҳам дар Италия низ ба ман хеле муомилаи хуш мекунанд. мегӯянд аз Тоҷикистон мо ягон бор дар бораи ин давлат нашунидем ва ин барои ман ҳам як фахр аст. минбаъд низ дар бисёртар дар давлатҳои дигар низ ҳаракат мекунам, пайваста кӯшиш мекунам ки боз ҳам дастовардҳо зиёдтар шаванд. шоҳрух, ояндаи худро шумо чӣ гуна мебинед? масалан, ҳар як одам орзу дорад, ҳавас дорад ва гоҳ-гоҳе меравад ба дунёи орзуҳо. шумо ояндаи худро дар ҳамин опера, дар санъати академикии сарояндагӣ чӣ гуна мебинед? аз оянда бисёр сухан гуфтан намехоҳам, вале як чизро мегӯям ки дар ҳамин жанр, дар ҳамин суратхонии классикӣ ки мукаммал ҳисоб мешавад ва дар саҳнаи ҷаҳонӣ имрӯз аз Тоҷикистон нафаре нест. ман бисёр мехостам ки аз ҳамин жанр ҳам аз тоҷикон сухан кунанд ва дар саҳнаҳои Ласкалаву, дар саҳнаҳои Метрополитен операю Большой театр ширкат варзам, операҳоро, ролҳоро бозӣ кунам. ҳамин аст ягона орзуи нияти ман. ва чӣ гуфтан мехостед бештар? масалан, мо ин имкониятро ба шумо медиҳем минбари
رادیوی آزیا پلوس این زمان از شماست. شاید از کسی میخواهید بخشش بپرسید برای یگون کارتون، شاید به مادرتون پیام دارید، شاید به یگون رفیقتون چیزی گفتن میخواهید، شاید به دختری دوست داشتهتون میخواهید زیباترین سخن رو تقدیم کنید و برنامه که به انجام میرسد من میخواهم که با همین پیام شما برنامه امروز رو به انجام برسونیم. چی پیام دارید؟ با مادر، با خواهر، با برادر، اصلا چی گفتن میخواهید؟ یگون نگفته که در قلب شما ماند. یگانه چیزی که میخوام گفتن این مینتداری است. مینتدار هستم از مادرم، از پدرم، از اون که تاجیک هستم، از اون که در ایتالیا میخوانم، از اون که همین راه رو انتخاب کردم و گفتنی هستم که همه انسان در زندگی شوق و حواسی خودش رو دارد و برای کلی تماشابینان اظهار میکنم که با مقصدهای خود، با آرزوهای خود برسند حتما و با یکدیگر نیکی و خنده کنند که حیات بسیار کوتاه است و جای با غم و اندوه جای نیست. بله درست است. و با من هم اجازت بدهید شاروخ جون که چند آفرین بگویم. یک آفرینش به مادرتان، یک آفرین دیگرش به پدرتان و یک آفرین حجما خیلی کلان با بابایتون که دست شما رو گرفته میبرد تا شما صنعت اکادمیکی رو از بر کنید. و یک سوال دیگر داشتم. از یک جای شنیدم که شما تصمیم اپرا سرایی رو دارید با یکی از سراینده های مشهور تاجیک مدینه اکنظر و این درست است؟ بله، ما در آینده نزدیک یک نقشه داریم که یک سرود رو به طور دوئت میسراییم. سرودی که هم الیمنت های کلاسیکی دارد و هم الیمنت های استرادی دارد برای خلق تاجیکستان تقدیم میکنیم و من فکر میکنم که بسیار یک چیز جالب و در پیش یگانه چی میباید؟ یک کاری مشترک شما. بله. تشکر. اکنون صحبت امروز را میخوام انجام بدهم با یک پارچه از ترانه های زیباترین شما. میخوام سرود رسپوبلیکای من رو خونم چون که این سرود رو من در همه قریب همه صحنه‌های دنیا خواندم از اون خردسالی. مرحمت، یک پارچه‌اش رو زمزمه بکنید. یک پارچه. در دل را برویت وانمودم، تو را در دیده و دل جانمودم، به جسم و جانی خود موانمودم، به وصفت شیرینم انشا نمودم. دل و دلدار رسپوبلیکای من، دل و دلدار رسپوبلیکای من، به شهرت یار، به شهرت یار رسپوبلیکای من، رسپوبلیکای من. احسن میگویم، هزار بار احسن میگویم و سپاس. شما شاهروخ یونوسف، ادهم خالقوف، رستم دولویف، همه شما افتخار این ملتید. شما پایه های استوار صنعت اکادمیکی سرایندگی هستید. خیر و خوش میکنیم. شنونده های عزیز، فکر میکنم که طول این ساعت ها بهره برداشتید، ما نیز بهره برداشتیم. با آزیا پلوس بمانید. خیر شاروخ جان، سپاس.